давраи аввали омӯзишии мактаби хабарнигорони ҷавони рӯзномаи Хатлон нашрияи мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилоят моҳи декабри соли 2024 оғоз гардида, дар он 20 нафар донишҷӯёни ихтисосҳои рӯзноманигорӣ, журналист, тарҷумон, ҳаводорони пешаи рӯзноманигорӣ ва алоқамандони эҷод баҳри таҳким ва тақвияти нерӯи зеҳнӣ ва қобилияти эҷодии худ номнавис шуда, имрӯз дар ду баст аз мутахассисони соҳа баҳравар гардида истодаанд. طبق دستور سپارش‌های پیشوای ملت محترم امام علی رحمان جهت دستگیری کادرهای جوان از جانب اداره روزنامه ختلان تصمیم گرفته شده است که مکتب آموزشی روزنامه‌نگاران جوان را راه اندازی کند. مکتب آموزشی روزنامه‌نگاران جوان طول یک ماه است که فعالیت میکند. در آن 20 نفر اختصاصمندان ساحه ژورنالیستیک نامنویس شده جهت طرز نوشتن متن، طرز صورت، طرز کار با این دیزاین که به واسطه صفحه بندی روزنامه را با اون برنامه تهیه میکنند آماده شده ایستادند. давраи омӯзишии мазкур бо мақсади таъмини донишҷӯён бо малака ва маҳорати амалии рӯзноманигорӣ аз қабили омода намудани маводи хабарӣ, гузоришҳо, мақолаҳои таҳлилӣ ва ташкили мусоҳибаҳои касбӣ роҳандозӣ шудааст. дар ҷарояни дарсҳо иштирокдорон бо асосҳои ахлоқи рӯзноманигорӣ, принсипҳои фаъолияти касбӣ ва техникаи истифодаи воситаҳои замонавии расонаӣ шинос мешаванд. муаррифии равандҳои пешрафтаи журналистика аз ҷумла тарзу усулҳои кори расонаҳои рақамӣ, истифодаи шабакаҳои иҷтимоӣ барои нашри маводҳои хабарӣ ва тарғиби иттилоот яке аз самтҳои муҳими ин давраи омӯзишӣ мебошад. иштирокдорон дар доираи барнома имконият пайдо мекунанд ки дар омӯзишҳои амалӣ ширкат варзида бо таҷрибаи мутахассисони варзида аз идораи рӯзномаи Хатлон ва дигар расонаҳои маҳаллӣ ошно шаванд. من از شبکه‌های اجتماعی فهمیدم که کورسی جوانان روزنامه ختلان باز شده است و اومدم من در اینجا در درس‌ها اشتراک نموده ایستادم. رفتی درس خیلی با من پیشم و شوق‌ها می‌گذرد. در اینجا کارگران و استادانی با مهارت به ما سفارش و درس‌ها میدن. ما کوشش می‌کنیم که از اجرای این درس‌ها به خوبی برای روزنامه‌نگاری با مهارت شویم. غیر از این در دایره مکتب خبرنگاران جوان اشتراکداران با طرز اصولهای تهیه موادهای ویدیویی و آدیویی برای پخش در شبکه‌های اجتماعی شناس شده تجربه کار با تکنیک‌های ثبت و تحریر را نیز می‌آموزند. اینچنین به آنها امکانات فراهم آورده می‌شود که در محاکمه‌های ایجادی، آزمون‌های بهترین موادهای خبری و پوبلیسیستی و لایحه‌های ایجادی شرکت نمایند. در آخر دوره آموزشی که در عرفه روز مطبوعات تاجیک در نظر داشته شده است، اشتراکچیان با سرتیفیکات سرفراز گردانیده می شوند. علاوه بر این بهترین ختم کنندگان امکان همکاری و تجربه آموزی را در ردکسیه های محلی از جمله اداره روزنامه ختلان پیدا خواهند کرد. تطبیق چنین تشبسها می تواند به رشد نیروی ایجادی جوانان، تحکیم ژورنالیستیکای محل و تربیت نسل نوی روزنامه‌نگاران مساعدت نماید.